علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب، کیا نام ہے؟ اسد علی، صفدر شوز ہے دکان نا۔ اچھا جناب، ایہہ گل دسو، مرکزی اجمل تاجراں چکسواری جی الیکشن ہوئی رہے 10 مئی، اس نے حوالے نال تساں مزید کیا بانا پسند کرنے ہو؟ عوام جی تکنے نی اوورسیز ہوئی گئی یا چکسواری عوام یا؟ اساں تے جیڑے 10 مئی کی الیکشن ہوئی گئے نا، اساں مطمئن سن، اساں الیکشن کمیشن بنی گیا سی، الیکشن ہوسن۔ جی۔ تے جیڑے اگے پچھے ہونا جانا جی، اساں آپوں صدر بنی گئے ہاں۔ ایہہ تے غیر قانونی ہے، غیر آئینی ہے۔ تے ایہہ تے بازارے تقسیم کرنے آلی گل ہے۔ اساں تے چاہنے ساں بھائی سارے کٹھے ہوئی تے الیکشن لڑاں، اک تنظیم بنائے، بازارے نے کم کرے، ایہہ تے فیر پوری زندگی نا کول بنی جاسی۔ تے اس طرح نہیں، اساں انہاں کی وی آنے آں، چوہدری اشرف صاحب کی وی الیکشن اچ اچھو، الیکشن لڑو۔ شکور کی صاحب کی وی آنے آں، بھائی ٹھیک ہے جی، اگر او جتنے تے انہاں کی قبول کرو، جے تساں جتنے ہو تساں، لیکن اک ہونا چاہیے نا۔ ایہہ جیڑی دو تنظیماں نے، غلط گل ہے۔ اگے وی پوری زندگی اساں ایہہ رونے رہے ہاں جی، ایہہ فلانا صدر ہے، فلانا صدر ہے، ہن فیر اوہی کم شروع ہوئی گیا۔ فیر او حساب ہوئی گیا پرانا۔ فیر اوہی پرانا حساب ہے، تے اس طرح نہیں ٹھیک۔ اساں نے الیکشن اچھو، بھاویں اچھو تساں بہو، ڈیٹ بھاویں ودھائی کنو، تاریخاں کاغذاں نے جے ختم ہوئی گئے، تے او وی اساں نے اساں دیسن تساں کی۔ پر اچھو الیکشن وچ اچھو کے مقابلہ کرو۔ تساں ہی آنے سو ون ووٹ ون شاپ، ون ووٹ شاپ، ون شاپ۔ تساں نی زبان ہے اپنی آئے اشرف صاحب نے پر۔ لیکن جا نا ہن تساں سلیکشن ہوئی گئی ہے، اس طرح نہیں مزہ اچھنا۔ الیکشن جی لڑو تساں، اس تو بعد ایہہ اک بندہ بنیا، بھاویں چوہدری اشرف صاحب بنی جانا، انہاں نے گھرے یار باساں، مبارک دیساں، نال انہیں ٹرنے واسطے وی تیار ہاں۔ نہیں، سلیکشن والا کم ہے، اس طرح پر ہن ہور گروپ بنی جاسی، وکھ بنی جاسی صدر۔ چار امیدوار ہور وی ہے نا، انہاں چوں کوئی کامیاب ہوئی سکنا۔ صحیح گل ہے۔ تے فیر جگہ جیڑی بازارے چ کوئی مسئلہ ہویا کرسن، فیر دو گروپ بنی جاسن۔ زیادہ بہتر ہے الیکشن وچ اچھو، موسٹ ویلکم۔ بڑی مہربانی جناب، جزاک اللہ۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب، کیا نام ہے؟ جی، ماڑا نام عابد ہے۔ اچھا، کیسی دکان ہے جناب؟ سر، ماڑی دکان موبائلاں نی ہے۔ اچھا جناب، ایہہ گل دسو، مرکزی اجمل تاجراں چکسواری جی الیکشن ہوئی رہے ہیں 10 مئی، اس نے حوالے نال کیا بانا چاہنے ہو؟ جی، الیکشن ہونے چاہیے جی، ووٹ ہونے چاہیے، ووٹ بس ہم انہاں کوئی مسئلہ نہیں ہے۔ جی۔ تے اس نے جے واضح ہے نا جی کہ جس نے ووٹ جس نے حق زیادہ ہوسن، جس کی ووٹ زیادہ لبسن یا عوام جس کی چاہسی ووٹ زیادہ دیسی، تے صدر تو وہی بنسی نا۔ جی۔ ہاں۔ تے جیڑے بانے سو سوشل میڈیا کل خبراں تکیاں۔ اے خبراں تکیاں جی، اس طرح تے نہیں نا بندہ صدر یا کوئی بننا، او تو واضح ہوسی، ووٹ پیسن، الیکشن ہوسی، اس تو بعد جو بھی فیصلہ ہوسی، فیر او ظاہر ہے سامنے آئی جاسی نا۔ جی۔ جی۔ تے جیڑے مرکزی اجمل تاجراں چکسواری الیکشن کمشنر بنتے ہیں، مثال چوہدری عبدالرحمان صاحب یا جیڑے صحافی حضرات بنتے ہیں یا کوئی سرکاری عہدیدار بنتے ہیں جیڑے، تو انہاں پر متفق ہو؟ بالکل جناب، تساں وی کافی خبراں تکنے رہنے ہو، سننے رہنے ہو، تساں نی وی اچھیاں آئی رہیاں خبراں وی۔ بقایا ہے جی، تکو ہن جیڑے جیڑے بندے کھلتے ہوئے جدھر جدھر ووٹ دیسن، تے اس نے حوالے نال اساں وی ووٹ دیساں، انشاءاللہ کوئی مسئلہ نہیں۔ تے جیڑا بندہ بہتر ہوسی، اساں اس در ووٹ دیساں۔ جزاک اللہ جناب، کوئی ہور میسج دینا چاہنے ہو؟ بڑی مہربانی جی، بس شکریہ، یہی گل۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام صابر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جناب، اللہ شکر ہے۔ جناب نا کیا ناں ہے؟ جی، ماڑا ناں چوہدری طارق حسین۔ دکانے ناں؟ اٹالین شوز، قربان مارکیٹ جی۔ اچھا جناب، ایہہ گل دسو جی، مرکزی اجمل تاجراں چکسواری الیکشن ہوئی رہے 10 مئی۔ جی، جی۔ تو اس نے حوالے نال پتہ ہے کہ 10 مئی الیکشن ہوئی رہے؟ بالکل پتہ سر، بالکل پتہ۔ اچھا جناب، اس نے سوشل میڈیا پر چڑھنا رہنا، سارے ہی پتہ، 10 مئی کی الیکشن ہوسن، انشاءاللہ کاغذات نامزدگی بھی ہوئی ہے، جی۔ پتہ سارے نے۔ اس حوالے سے کیا بانا چاہنے ہو؟ اپنے تاجراں بھائی کیا میسج دینا چاہنے ہو یا جے صدارتی امیدوار نے کیا میسج دینا چاہنے ہو؟ میں نا جی، جس نا جس نا جو آکھیا، او اپنا حق رائے دہی استعمال کرے۔ جی۔ جو بھی چناؤ ہوسی، جوڑا صدر بنایا، چوہدری اشرف بنایا، چوہدری شکور صاحب بنن، ساڑے قابل احترام۔ جی۔ مگر الیکشن ہوئے، سلیکشن نہ ہوئے۔ سلیکشن نہ ہوئے، جی۔ یہ جس طرح کل غائبانہ طور ہی سب کچھ ہوئی گیا، یہ تو مالا پئی گئیاں، صدر بنی گئے، یہ تو پتہ بھی نہیں کسے کی لگا کس طرح بنی گئے۔ جی۔ سو جناب، اسے صدر تسلیم کرسو نا کہ چوہدری اشرف صاحب؟ الیکشن دے ذریعے صدر بنایا جائے۔ جی۔ جڑا بھی بنایا، چوہدری اشرف صاحب بنی جائے نا، اساں خوشی خوشی انہیں مالا باساں، کوئی مسئلہ ہی نہیں۔ جی۔ مگر یہ الیکشن دے ذریعے بننا۔ جی۔ اچھا جناب، یہ گل دسو جی، مرکزی اجمل تاجراں چکسواری الیکشن کمشنر بنتے ہیں، مثال ہے چوہدری عبدالرحمان صاحب، انہاں نی جیڑی پوری ٹیم ہے، سو انہاں پر متفق ہو؟ بہت اچھے بندے سارو، ماشاءاللہ، اساں بالکل متفق ہاں۔ تو ہور کوئی میسج دینا چاہنے ہو؟ میں نا جی، سارے اپنا ووٹ نا حق استعمال کرن۔ جی۔ تے ووٹ نا حق استعمال کرن تو بعد چناؤ کرن صدر صاحب نا، جیڑا بھی صدر بنے، ساڑے واسطے قابل احترام۔ بڑی مہربانی جناب، اللہ پاک خوش رکھے جناب جی، جزاک اللہ۔ جزاک اللہ۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا نام ہے؟ ثناء اللہ جی۔ ثناء اللہ، تساں ہوٹل بایا، ماشاءاللہ، اللہ پاک سی روزی برکت ہے۔ جناب، یہ گل دسو، جے مرکزی اجمل تاجراں چکسواری الیکشن ہوئی رہے ہیں، الیکشن ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ الیکشن ہونے چاہیے۔ تے جے بندے سلیکشن کری گئے، صدر بننے پے، سو انہیں تسلیم کرسو؟ اساں دو پارٹی کی تسلیم کرنے ہیں، اساں الیکشن ہوئی جے نا فائدہ ہے۔ جی، سو جے الیکشن کری کے بندہ کامیاب ہوسی، اس کی صدر بنسو یا جے سلیکشن کری کے بنسی؟ اساں تاں کوشش یہ ہونی ہے، الیکشن ہوئی جے، ٹھیک ہے نا، فساد نہ ہوئے۔ ٹھیک ہے، جزاک اللہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جناب۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ الحمدللہ جی، بہترین۔ ماشاءاللہ۔ جناب نا کیا نام ہے؟ ماڑا نام عرفان ہے جی۔ کیسی دکان ہے جناب؟ کاسمیٹکس منیاری جی، قربان مارکیٹ کی دکان ہے۔ اچھا جناب، یہ گل دسو جی، مرکزی اجمل تاجراں چکسواری الیکشن ہونے آ، کدوں ہونے پتہ؟ 10 مئی کی میرا خیال ہے۔ جی، اچھا، گل دسو، اے جناب، جیہڑے الیکشن ہونے، اس حوالے سے کیا بانا چاہنے ہو؟ الیکشن ہونے چاہیے جی، صاف شفاف الیکشن ہونے چاہیے۔ جی۔ بالکل۔ تے جیہڑے بندے سلیکشن کری کے گئے، انہاں کی تساں تسلیم کرسو صدر؟ کوئی صدر تسلیم نہیں کرنا جی۔ جی۔ تے جیہڑے مرکزی جی میں تاج چکسواری الیکشن کمشنر بنتے ہیں، جی، تساں انہیں تسلیم کرنے ہو؟ جی، جی، بالکل۔ تے کوئی اور میسج دینا چاہنے ہو؟ کوئی نہیں جی، میسج یہی ہے، آخنے کہ الیکشن ہونے چاہیے جناب۔ بڑی مہربانی جناب، اللہ جناب خوش رکھے۔ اوکے جناب۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ اللہ نا کرم، ٹھیک۔ جناب، کیا ناں ہے؟ ماڑا ناں سہیل ہے۔ سہیل صاحب، کیا دکان نا ناں ہے؟ فرینڈ شوز۔ اچھا جناب، ایہہ گل دسو، مرکزی انجمن تاجراں چکسواری الیکشن کدوں ہوئی رہے ہیں؟ 10 مئی کی۔ اچھا، اس حوالے سے کیا بانا چاہنے جناب؟ سارے الیکشن ہونے چاہیے جی۔ جی۔ سلیکشن نہیں ہونی چاہیے، الیکشن ہونے چاہیے۔ جی۔ صحیح گل۔ جیہڑا بندہ الیکشن لڑی تے گیا، اساں اس کی تسلیم کرساں، اس کے اپنے تھانا۔ جی۔ تے جیہڑے گزشتہ روز تک کوئی ویڈیو سوشل میڈیا پر سلیکشن ہوئے، جیہڑے یہ صدر بنتے ہیں، اپنے آپ ہی مالا بوائے رہے ہیں، کیا تساں انہاں کی صدر تسلیم کرسو؟ نہ جی۔ سو کیا چاہنے ہو، کس طرح صدر بنسو؟ اساں نے الیکشن آن ووٹنگ ہے، ٹھیک ہے۔ جی۔ جیہڑا صحیح پروسیس ہے، اس نال اگر اگے اچھنا تاں اساں تسلیم کرساں اسی صدر۔ ٹھیک ہے۔ اچھا، ایہہ گل دسو جی، مرکزی انجمن تاجراں چکسواری نے الیکشن کمشنر بنتے ہیں چوہدری رحمان صاحب، انہاں نی جیہڑی باڈی ہور بنتی ہے، سو انہاں نی تسلیم کرنے ہو؟ بالکل تسلیم کرنے ہیں جی۔ باقی ہور کوئی میسج دینا چاہنے ہو؟ نہ، نہ، کوئی نہیں۔ اساں الیکشن لڑی تے جیہڑا گیا سی، اساں اسی صدر منساں۔ جزاک اللہ جناب، زندہ باد۔ السلام علیکم جناب۔ جی، وعلیکم السلام جناب۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ جی، الحمدللہ، شبر صاحب، تساں ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ جناب، کیا ناں ہے؟ جی، ماڑا نام مدثر علی ہے۔ کیسی دکان ہے جناب؟ جناب، جتیاں نی دکان ہے۔ کیہڑے پلازے وچ ہے؟ اے جناب، چوہدری قربان مارکیٹ وچ ہے۔ اچھا جناب، ایہہ گل دسو جی، مرکزی انجمن تاجراں چکسواری الیکشن ہونے سی، پتہ کدوں ہوئی رہے ہیں؟ جی بالکل، 10 مئی کی ہوئی ہے۔ جی، اس حوالے سے کیا بانا چاہنے جناب؟ جی، اساں آخنے الیکشن ہونا۔ الیکشن ہونا چاہیے یا سلیکشن ہونا چاہیے؟ جی، الیکشن ہونے چاہیے نا، پتہ لگا جناب کیہڑا بندہ اس نے سلیکٹ ہونا تے کیہڑے بندے نے ووٹ زیادہ پئی رہے۔ سو جیہڑے ووٹ نے ذریعے بندہ آسی کامیاب ہوسی، اس کی صدر تسلیم کرسو یا جیہڑا سلیکشن ہوئی کے سی؟ نہ سرکار، جیہڑا ووٹ نے ذریعے بندہ کامیاب ہوسی، اساں اس کی صدر تسلیم ٹھیک ہے۔ کرساں۔ جناب، ایہہ گل دسو کہ مرکزی انجمن تاجراں چکسواری جیہڑے الیکشن کمشنر بنتے چوہدری عبدالرحمان اور جیہڑے انہاں نے ساتھی ہیں، تساں انہاں پر متفق ہو یا کوئی متفق؟ جی، بہت اچھے نفیس بندے نو۔ جی۔ جی ہاں۔ بڑی مہربانی جناب، کوئی اور مزید میسج دینا چاہنے ہو؟ نہ بس جناب، اتنا ہی سی سرکار۔ اساں انشاءاللہ آخنے الیکشن ہون جناب، تے جیہڑا بندہ اس نا حقدار ہے تو اس کی صدر بنایا جائے۔ جزاک اللہ جناب۔ اساں اس نے حق وچ ہاں۔ شکریہ۔ جی، مہربانی۔